سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءِ ضلع شیرانی ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ نیام ءَ ہپت بھارتی سرپرست یافتہ ناشرکار جتگ۔ I S P R ءِ ردا جنگ بوتگیں ناشرکار دمگ ءَ بازیں ناشرکاری کاروائی ءَ ہوار بیتگ اَنت۔ آپریشن ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءَ ناشرکارانی بنجل نشانگ جوڑ کتگ۔ ناشرکاراں چہ سلاہ، بارود ءُ تراکناکیں مواد ہم برآمد بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ بلوچستان ءِ ضلع شیرانی ءَ بھارتی اسپانسر ناشرکارانی ہلاپ سوبمندیں آپریشن ءِ سرا سیکیورٹی فورسز ءِ توسیپ کتگ ءُ گوشتگ کہ سیکیورٹی فورسز ءِ بروقت کاروائی ءَ ناشرکارانی مذموم عزائم ہاک ءَ ہوار بوتگ اَنت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ کامیاب آپریشن ءِ سرا سیکیورٹی فورسز ءِ بہادر ورنایاں ما سلام پیش کناں۔ کوئٹہ ءِ دمگ سریاب ءَ ناشناسیں مردم ءِ تیرگواری، تیرگواری ءِ آسرا دو مردم ٹپی، ریسکیو بنشون ءِ ردا تیرگواری ءَ چہ ٹپی بیوکیں مردم ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ آہانی پجار عزت اللہ بنگلزئی، سکنا ولی جیٹ سریاب ءُ محمد اقبال ولد محمد مراد بنگلزئی، سکنا زہری ٹاؤن ءِ نام ءَ چہ بوتگ۔ بلوچستان صوبائی اسمبلی ءِ ہاسیں مراعات ترمیمی بل 2025 کثرت رائے ءَ چہ منظور کنگ بوتگ۔ بل ءِ مول ءُ مراد اسپیکر، ڈپٹی اسپیکر، وزراء، اپوزیشن لیڈر، اے دگہ ارکان اسمبلی ءَ گیشیں سیکیورٹی فراہم کنگ بیت۔ اے بل صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ ایوان ءَ پیش کتگ، ہما کہ اکثریتی ووٹ ءَ چہ منظور کنگ بوتگ، ہما کہ اکثریت ووٹ ءَ چہ منظور کنگ بوتگ۔ بلوچستان میر سرفراز بگٹی ءِ ردا انوگیں سیکیورٹی حالات ءِ پیش نظر عوامی نمائندہاں خطرات لاحق اَنت، چرشی ءَ آہانی تحفظ المی اِنت۔ جام شورو کوٹری اسٹیشن نزیک مال بردار ٹرین انجن ٹریک ءَ چہ جھل اتکگ۔ ریلوے حکام ءِ ردا ٹرین ءِ واستہ ڈاؤن ٹریک سرجم ءَ بند کنگ بوتگ۔ انجن ءُ ایدگہ گاڑی ءَ چہ جتا کنان ءَ بحالی ءِ کار برجاہ اِنت۔ حیدرآباد چہ کراچی ءَ روکی گاڑی حیدرآباد اسٹیشن ءِ سرا دارگ بوتگ۔ اسرائیلی فوج ءَ غزہ ءَ کمکی سامان بروکی گلوبل صمود فلوٹیلہ ءِ گرفتار 450 کارکنان ڈیپورٹ کنگ ءِ فیصلہ کتگ۔ فلوٹیلہ ءِ قافلہ پیسریگیں سینیٹر مشتاق احمد، سویڈش ماحولیاتی کارکن گریٹا تھنبرگ ءُ نیلسن منڈیلا ءِ نماسگ نکوسی زویلیو ہوار بوتگ اَنت۔ فلوٹیلہ ءِ منتظمین ءِ گوشگ اِنت کہ اشانی قافلہ ءَ ہوار 42 کارکنان اسرائیلی بحریہ ءِ تحویل ءَ زرتگ اَنت، جبکہ کائکانی تہا سوار 450 ءَ چہ گیش مردم دزگیر کنگ بوتگ۔ شمال مشرق بحیرہ عرب ءَ موجود سسٹم شدت اختیار کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا ڈپریشن اپڈیٹ بدلی بوتگ۔ 12 کلاک ءَ طوفان جوڑ بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا سسٹم کراچی ءَ چہ 400 کلومیٹر جنوب ءَ موجود اِنت۔ ایشی ءِ اثر کراچی ءَ ہوار سندھ ءِ جتائیں دمگاں کمیں ہور بوگ ءِ گمان اِنت۔